Alors, salam alaikum. اليوم راح نحضر لكم وصفة بزاف مليحة. Donc, c'est un gâteau au yaourt à la vanille et au chocolat. Alors, d'abord, je me présente, c'est Abdelrazak. Donc, j'aime beaucoup la pâtisserie. واليوم راح نبارطاجي معكم هاد la recette. Donc, تبعوا معايا. Donc, pour les ingrédients, alors تحتاجوا un pot de yaourt nature. وهاد le pot راح تمزوريو به les autres ingrédients. تحتاجوا 2 œufs entiers, 3 pots de farine, 2 pots de sucre, un pot d'huile, une levure chimique, 2 cuillères à soupe de cacao et une vanille liquide. Donc نعاود. Donc تحتاجوا واحد ياغورت ناتور، تحتاجوا زوج بيضات كاملين، تحتاجوا 3 بو فرينة، 2 بو سكر، 1 بو زيت، تحتاجوا لا لوفور شيميك، تحتاجوا زوج مغارف كبار تاع كاكاو و لا فاني ليكيد. دونك هادو هما لي زانغريديون باش نحضروا العجينه تاعنا. دونك ابري راح نوريكم الكلاصاج دونك à la fin. Alors la première des choses دونك تحطوا الياغورت ناتور وتحطوا فوقه السكر. اذا ولازم تخلطوا بيان كوم الفو. دونك لازم هذاك السكر يذوب لكم في الياغورت. دونك il faut bien mélanger et voici le résultat اللي راح تتحصلوا عليه. Ensuite تضيفوا زوج بيضات. دونك هادوك البيضات لازم تكونوا خلطوهم قبل وتضيفوهم على الخليط وتخلطوه. Ensuite تضيفوا الفرينة وتخلطوا بيان. تضيفوا الزيت وتخلطوا بيان. Ensuite تضيفوا la levure chimique وتخلطوا بيان. Donc il faut bien mélanger et regarder le résultat اللي نتحصلوا عليه. Ensuite هذا راح تقسموه على زوج في دو بول. دونك مواتيي مواتيي. دونك واحد راح تحطوا فيه شويه لا فاني والاخر تحطوا فيه زوج مغارف كبار تاع كاكاو. اذا وراحين تخلطوهم. فوالا راحين تتحصلوا على وحده فيها لا فاني ووحده فيها لو كاكاو. انسويت مول تكونوا حطيتوا فيه الفرينه والزبده. اذا تحطوا 3 مغارف تاع العجينه اللي كان فيها لا فاني في الوسط. انسويت فوقها 3 مغارف تاع العجينه اللي كان فيها الكاكاو et ainsi de suite. وتخلوها تهبط وحدها. Voilà ce que vous allez obtenir. وتحطوها في الكوشة تاعكم. إذا وكل واحد الكوشة تاعو يعني كيفاش حتى يطيب. الآن ننتقلوا للكلاصاج. دونك الكلاصاج تحتاجوا 80 غرام دونك 80 غرام دو، 240 غرام de sucre, 80 غرام de cacao, 160 غرام de crème entière liquide et 12 غرام de gélatine. نعاود تحتاجوا 80 غرام ماء، 240 غرام سكر، 80 غرام كاكاو، 160 غرام crème entière liquide و 12 غرام gélatine. Alors la première des choses نحضروا السيرو تاعنا. نديروا الماء مع السكر ونخلوه يغلي بيان كوم الفو. تضيفوا هاد لو سيرو كي يغلي فوق الكاكاو وتخلطوه بيان. Ensuite في طاوة ديروا لا كريم اونتيير ليكيد وتخلوها تغلي بيان و en même temps راكم درتوا الجيلاتين تاعكم في الماء بارد. Ensuite هذيك الجيلاتين نجبدها كي تذوب شويه لازم يكون ماء بارد ونعصرها بيان. نحطها فوق هذيك لا كريم اونتيير تكون غلات ونحرك بيان باش الجيلاتين هذيك قاع تذوب لي. فوالا دابت لي قاع. نحط هاد الخليط فوق الخليط اللي حضرته الاول تاع الكاكاو ولو سيرو. اذا كيف ونخلطو مليح حتى نتحصلوا على الكلاصاج تاعنا ونخلوه يبرد. نخلوه اكوتي يبرد. فوالا نخرجوا الكاطو تاعنا دخلوا الخدمي كي يخرج لكم ناشف معناتها سي بون راهو طاب. تزيدوا له شويه من الفوق وتخرجوه. تحطوه فوق ان سوبور يكون برد هو تاني شويه. نجيبوا لو كلاصاج تاعنا اللي يكون تاني تبرد بلالوش. نبداو نفرغوا لو كلاصاج فوق الكاطو تاعنا. نبداو من الوسط ونروحوا للحواشي. انسويت الحواشي تقدروا ديروا فيهم سوا لو غوريي دو كاكاو ولا ديروا نوا كوكو كيما تحبوا نتوما. ومن الفوق pour la décoration تقدروا تحطوا des feuilles d'or. Donc quand vous voulez la décoration ça dépend de vous. Donc voilà ma première recette. Donc le gâteau صدقوني vraiment il est magnifique, il est très bon, il est facile à préparer. Donc voilà donc راح نبدا ندير لكم les recettes beaucoup plus tard à la pâtisserie. Parce que j'adore la pâtisserie ونتمنى منكم تدعموني وتبارطاجيو au maximum. Voilà à la prochaine. Merci.